السلام عليكم ورحمة الله وبركاته. سعبتي إذا قالي قاعد على جنالك إيكو حيران عاد بادي السلام يا وسعبي قفكني لهل ليس جنالك داوني سين وسعبي حسن فسو دواد أول سود كرني سعبي حسن يقران عيان لكن ما شاء الله وحاواي سيمر مقع أبوها عادتك الوقو عاصم أهن مقع أبا والقبو دا سوين انكا قم هاد علينا يا انتا صبا نوحان آدي آدو قم هاد علينا إلا سبحانه وتعالى يا عفمات كان قروح تبلا الإسيين sida wanaagsan aadeen hor fadhiyay waafajiyay alxamdulillaah waxa sidoo kale u mahadcelinay asxaabteedii maalinta 0 ka soo bilaabeen ilaa maanta ila socdo waxaan leeyahay aad baa u mahadsantiin garabkayga tihiin maanta idinka dartiina halkan ku soo gaaray kuwa cusub ee nagu soo biirayeen waxaan leeyahay aad baa u mahadsantiin soo dhawaada gabadha gabadhiina waay mininka mininkiina waay waxa ku dhayaan ismartiyaan su'aasha bac hala soo siiyo ya sembri waxa idinka bartay aan idinkan waxa aan iga bartay soo labadeena wax barasho ku wada jirnaa waana rajeynaa inaan kala faa'iideysano sidoo kale to hadii ay tahay markii kugu horeeyay ee channelka aad daawanaysay please subscribe no de share no samee like ta comment qorux badan ducay dheer galinta mar walba waxa waxa dhankiina aan ka sugo waana idinkaga mahadcelinaa sida wanaagsanad roo soo booqataan maalo walba iska cusub ay soo biiraa waxa idin leeyahay siiba gabdhaha aad baa u mahadsantiin soo dhawaada een sa ogtihiin ciidda hore saacadii way idin ka jeeftay oo zayd baa u caajisnaa laakiin alxamdulillaah alxamdulillaah aad baa u fiicanahay ramadaankii hore ee to dadkii la socday haday xasuustaan ama video yashii bi markaas wixii ramadaankii ka bilaawday hadaa fiirisan almost 2 months waxaan soo gelinay ramadaanku 2 weeks inuu yahay oo maleena mise 1 week inuu yahay jecelahay aad youtube igu dambeysay waana ka xumahay dabcan xabaabi ilaahay qadara qadaran waxa way anin waajic la amro bina inii faa'iido ilaaki imeysa suurta galin laakiin hadda waxa raba maadaama bishan ee dhamaatay June aan ku jirno July 20-geed waxa way ciid weyn yar isku diyaarina gabdhahiigii aan ka jiiftay waxa raba insha Allah ka bilaawata caabo balan idinka qaadaya waaye every day hataana 2 video idin soo gelin 1 video insha Allah ina idin soo galiyo waaye wallahi waxa meeshan kareen yaalo gabar kasta comment ii soo qortay idhaahda saacadii kareen hebel ka soo hadal kareenkaas araba kareen nabraha ahaada mid madow ha ahaada mid gaduud ha ahaada mid haara ha ahaado dadka mugdi wajiga uga jira ha ahaado waxa soo aruurineen malahan waxaasan waa idinka fikirkiina quruxda badan ee mar walba ila wadaatiin that's why aanan idin dhaho idinkan waxba iga baranaysiin ana waxa idinka baranayaa soo marka ujeedkayga waxa waaye haddaad iminka waxa soo dhan ii diri lahayn aniga maba soo xasuusa lahayn somaahan wixii markaas fikradeeda ama wixii niyadeeda ku soo dhacay iska soo qaadan lahaa laakiin qof walba each and everyone of you waxa isku daya ina commentiyadiina si u kala horeeyaan aan u tixgeliyo aan commentiyo yacni dadkiigana aan la soo wadaago alxamdulillaah taasan ilaahay mahad u sugnaatay midda kaleeto maantay oo adi bisha maanta 28 waaye anaga maanta Africa markii lanahay caawa 29 waaye markii caawa 6 saac gaar haddu waxay ii tahay 3 saac iyo 4 ay tahay soo caawa ka bilaabato videogan waqtigu kusoo gaaro 29 xisaaban soo 29 bishaan markay dhamaato bisha kale 20-geeda insha Allah waxaa rajaynayaa idinkana hadda 10K ina ihiid gareysiin anigana 20 days gas ee dhiman insha Allah waxaa rabaa ina idinka farxiyo oo video walbo aad ku faraxdiin oo ciid la dhaho maasha Allah gowraan intee ka soo baxday oo wixii ra'yi ah insha Allah oo aniga markaas aniga ma aan aqaano idinka ma hagarnay haday maskiyaashi noqoto haday taa ay noqoto fitaminaadki wajiga haday noqoto kareemanki wax aan idinka hagarnay ma jirto haapolki daska haapolka ma iloobin waa idin bar yaa xumaata ay qaadina dadkiiga aan saddex u kala baxaan dad waxa jira oil eh ku dad oo waxa jira dry eh iyo dad waxa jira organic eh you know dadka organic ee sembir wax soo hala waan aragtay youtube kaga maskii aad itra badan ku jiraan waana waxa kaliya mar walba arab insha Allah inaan ka qab idin ka haqabtiro soo hadii kadib waxa sameeyna video dadka waiting ka ah video waxa ka dhiga dadka organic ee soo markii la soo insha Allah een caa waxa rabaa inaan ka hadlo shifanya oo cream kala lagu daraayo cream kala lagu daraayo shifanya horta horba uga soo bagateena rajeena maalintii weyn gabdhaha waxay dhahayeen shifaanyada pomatada soo gelisa saacadii marsana wajigeena naga fiiqday waa run wajiga way ka fiiqaysaa islaag waxa waa new light camal waay wajiga way ka fiiqaysaa sababtoo fiiqaysan waxa waa waxa lagu talagalay dadka inay dhaqsiis cadeeyaan looga talagalay
هذا وجهه زائد أو أتربتين إنه دخسوق وعدات تكاس على صوصاره ورجينا تاسن هالكاس وهرايا شفايا هرت سبتمبر سو وقتين بحاله وتلاقي جات كان نورمال كه نوم أو ندرايك زائد كان إهين دك سليد لهرت مال هجوجان عوا دك درايك كبسادة إه كوده يدك حاله وتلاقي نورمال سليد إه وأنا سليد بدل ما قبين سكان نورمال كه على وتلاقي هران يوتيوب كي هو يعني وقصو أركتين وانا بيوتي زايد وايتيني ليذا هاي آدي أنو يكو قرحينا يساو قرح قرح بادان يقبتا سو مركا ما داما كرينجا هرا أوسو كليهي مسانا قبلا هاي زايد وجي عليهين وحاق آنصدي إنان كريم كليتو قصو مكسي قرأيو سي إعلاد إيجرتي أو ياراتو كريم كان مركا إذن كاقا فالوضو جيد كدن حاو فيديو غوا كريم كان وحير حدا حلو دالا يا سو خلي يرا لنقضو حوغا عاجس كي أقو دنبيو سو مرك كريم كان حلو ترى جلدت كوجيكا أو فينانك كله جذود كسيبك جذود كجذود وجهك جذود تعالى لو ترى جل وجهك أنا برجذود كاسو بحكو هدي أو وجهك أو كله كقبتي دو مرك بنانك أدي دو كله تأ جذود نسيت وجهك بيحن نبرو هار هار أما مذبو نبرو دبعن دبعك هار وجهك هرتو كليني كعادي جسا بمتى almost 2 weeks أسوقي تكان كلا كيانه أو وحارب هلا هسي لاني كذا فائدة وأنا شيل سعر كيسين شيل واي سو مرك بمتى ذا وحأوسو قاعدة بحيث هاي كل جند واستعمال كرتها دي ودي جا مذوب بدن وكذا جرو هدي عربتين وحي وحكمك سكرين أي كريم أمرك استعمال يسيد أنا هاد بحشان وحال قف سليد له يقف كسليل له يعني يقف كنوم ولا أنت واستعمالي كرا بيكوز شقده رم حياتها إني جد جدود كأيوه نبره باب إيشو سو هدي أنا نبر ليه ذا أو جدود على ذا بليز أم بليز وحواي عذر كجوا كنا سا وقت وها سا ورادين هاي سيد ها كاميرا تقدر قدر وحي أول اكتهر تنو يا به كان مجدا سكرين شوت كقاضو أما إن شاء الله هدي أنا يروب جوكتي تكان كنا مركيسا وقسينا كومنتيك إن شاء الله يقولوا سوى ذاك بيحي فكر كاقه هدي أقدود وكوجرو إن شاء الله وقت في عان إنا سوق لي أخرو جوين هاي هدي وقدود كوجرو قدود كوكو استعمالي كرتاو نبريه قدود كو كابا بينا نبر كحاتا ماشي مدو إه وكوريبو كاليتاو باب إنا وقور روح مكادي غايا حتى هدي أقوغل غريسيدو كاليتاو أركي كرتا يوتيوب كادا مقعيدو كو قرتيد واركيسا موستيل واح صومالي وكسو حال إلا هاتا ما أركين مدوغا إي هنديد بيسا إلا هاتو كاركو يا عدانكا قف قليتو إلا هاتا كسو حال ما أركين صومالي دي موستيل كريمادا وحاوه يساسو مسيد تبراحانا ديسان قفك هابيت كيسي إيهن سيد كي جانالك مركو بيوتي كليجيسي هاي وحافي عن وحو البقو يعني مركز دادكي أوبا هينا كسو بلكتي لكن موستيل ساهاد جانالا صومالي دي أكو أركو قليتا مركا جوجل غري مانوكو أركين سو كريم كان فالدر إني مربينا إنك قليو لكن محمد وحياته مقدر سنكرها وقدر سنكرسا ويه كريم كلو أهيستين وقدر سنكرتا وابو ما تدان واحد بحلو قدر عايا كريم كان وحاوصو قاري إني قبلها كفايد استمادام إجعليهين كان أقوصو هاري كان وحاوصو قاري وحياته قبلها قدود ككشيغان عايا وحاول استيقين وديري همدوغي هديهن هاري هديهن هوسكي هديهن everything عاوال سو أفجر عايا إن شاء الله وحاس لنا كده 1 2 3 4 فيديو ياش أسألك إذا بصعب إن شاء الله وحاول دبك لك صوتك هذا يعني إن شاء الله إليك يدعى إنه إلهي عافي ما تام يسيو وشانس أوه لو أحول بقى عشين إن شاء الله أسودايو إن كريم كان هداه يسات أي كريم أمرك استعمالي يسات واستعمالي كرتا وأنا قدر سن كرتا كو جدود كو كابا بينايا لبو إن نبرها وكور يبو كليتا مركي أو جدود كبيح أبا بيسدد حاجرو وجدود وكريم أنت اللي أكتوا أركيسين زيت ويرتاح هذا لكن وحي قبنا يساكوين مفانتين وحي قبنا يساكوين سو كريم كلاس وليكي هوانا تشيل بومات تشيل إهواي سو حاس ميني سامر كي إن شاء الله هدي أدربت تنو أوريجينال كي وحا هدي نتو ساي أوريجينال كي واي هدي أدربت داني روب جوكت إن شاء الله إلا سو حرير أما كومنتي كي إيقو ريب ورسو نمبر كي وزاب كجرو وحا يقو رحضا جستي كونتاكتي دوكان كي إيسو در حلقة إن شاء الله كاغسو درايا هدي اسمس ايسو دري كرتيسا سو كاليتو هدي محلي جير كومنتيغا ايوري ويسو نمبركيغا فيديوياشو خوصي آمان قصو عركينا يسو دو كالي ان شاء الله سيلا كومنتيغا نمبركو قوصو شاكرينا وارد عركي دونتا وجيت كعاوي حيث انك هلاي واك كريم كان هدي وجي وكو قدوتو هدي نبرا اقود قدودو كويالا نبري مركي كا بابا آني مدو وكو قريم ان شاء الله كريم كان قفا ايديسو كريم كان ادو في عينيها انانا هدي اذين شيقايو والله مركا كوكل كريسين وحيالا وقبتو اغلقاقا مقالايو واو كريم ادو في عن
one week محله جري I mean 2 weeks كأسوقي وهي هت almost بيشان 15 كيلو مو هم 16 كيلو عمل هذا البدي أو يعني قالك يعني تكان هرب سوق لين ميسن وقولن أيضا مت هرا هاد استلاك ديزين كان مقولن وصو ديزين كان يعني شو جاي ما دام أنكو بالجري أعرف ديزين هرو جري إني كان كفي عنده وحق وصو هري ها in 2 days أو حق صوت جابي قبل أبايا ونبري زايد قبته نبري ويت دمين هرتو 2 days وايا نبري ويت دمين وحك لي يعني آن كربنا وحيه هاد إكسامبر كلي يا كربنا وحيه هاد إني نبرها سكت دمان سو مرك عاو حاربة إن فيديو جينا كدير هذا مرة بي almost 10 minutes أو سيم رايا إن قبل إن ما شاء الله بيكون بوكس تجست من مدو بيسا أو حرا أيضا إن إسكباب إن يسو أن أنا يودن بيسا مفهمتين سو مرك إن شاء الله إن كان وحارة جينا هاد عيد إنت على لجارين قبل خروح بدن ما شاء الله أنت إن يسو صفتان دعابين أنا إن كان إن شاء الله أنا جاني واحد بدن إيه قوته وأنا ذيك قام هاد علنا أصحاب تمر والبدع علي دي الرجل أنت يسوع درت أربعة وما سنتين ولا شيء سعدي أودين لها بيوم وناسن وقت والبوء ذي أنت هو ناسن السلام عليكم ورحمة الله وبركاته.